چێگە شلکەرە شانە و پەی کۆڵی، بۆ بە ڕەفێق جە قەبرەی چۆڵی، گەنجینەن گەنجی یاوناو بە پیری، ئامان بە ئەمان تا سەر بۆ ژیری، داوای دەوای گیان با هەر پاس نەبۆ، ڕانموونی ڕاز بەڵ ویر نە نەشۆ. چێگە شلکەرە شانە و پەی کۆڵی، بۆ بە ڕەفێق جە قەبرەی چۆڵی، گەنجینەن گەنجی یاوناو بە پیری، ئامان بە ئەمان تا سەر بۆ ژیری، داوای دەوای گیان با هەر پاس نەبۆ، ڕانموونی ڕاز بەڵ ویر نە نەشۆ. چێگە شلکەرە شانە و پەی کۆڵی، بۆ بە ڕەفێق جە قەبرەی چۆڵی، گەنجینەن گەنجی یاوناو بە پیری، ئامان بە.